അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ബഹുമാനികളെ, പരിശുദ്ധ മുഹറം മാസമാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിന്ന് ചൊല്ലാനുള്ള പ്രധാനപ്പെട്ട സ്വലാത്താണ് ഫാത്തിഹ സ്വലാത്ത്. തിങ്കളാഴ്ച രാവാണ്. തിങ്കളാഴ്ച രാവുകളിൽ ചൊല്ലിവരുന്ന സ്വലാത്താണ് ഫാത്തിഹ സ്വലാത്ത്. ഫാത്തിഹ സ്വലാത്തിന്റെ മഹത്വം പറഞ്ഞറിയിക്കേണ്ട ആവശ്യമില്ല, നമുക്കൊക്കെയും അറിയാം. ഫാത്തിഹ സ്വലാത്ത് ഒരു തവണ ചൊല്ലിയാൽ 6 ലക്ഷം സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കും. റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പഠിപ്പിച്ചു കൊടുത്ത സ്വലാത്താണ് ഈ സ്വലാത്ത്. ആയുഷ്കാലത്ത് ഒരു തവണ ചൊല്ലിയാൽ അദ്ദേഹത്തിന് പിന്നെ നരകം നിഷിദ്ധമാണ്. നരകത്തിൽ കടക്കുന്ന ഒരാൾക്ക് ഈ സ്വലാത്ത് ചൊല്ലാനുള്ള തൗഫീഖ് റബ്ബ് കൊടുക്കുകയില്ല. അതേപോലെ തന്നെ നമ്മുടെ ഉദ്ദേശങ്ങൾ, നമുക്കുള്ള ആവശ്യങ്ങൾ പൂർത്തിയാവാൻ ഫാത്തിഹ സ്വലാത്ത് വല്ലാതെ നമുക്കത് സഹായകരമാണ്. അതുകൊണ്ട് എല്ലാ നിരക്കും നല്ല സ്വലാത്താണ് ഫാത്തിഹ സ്വലാത്ത്. തായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ മദ്ഹുകൾ ചൊല്ലുന്ന കൂട്ടത്തിൽ ഏറ്റവും ഫലപ്രദമായ മദ്ഹാണ് സ്വലാത്ത് എന്നുള്ളത്. ആ സ്വലാത്തുകൾ ചൊല്ലുമ്പോൾ തങ്ങളെക്കുറിച്ച് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെക്കുറിച്ച് മദ്ഹ് ചൊല്ലുന്ന ഒരുപാട് അവിടുത്തെ വസ്ഫുകൾ, അവിടുത്തെ വിശേഷണങ്ങൾ പറയുന്ന സ്വലാത്തുകൾ തെരഞ്ഞെടുത്ത് ചൊല്ലുക. അല്ലാഹു അത്തരത്തിൽ നല്ല സ്വലാത്തുകൾ ചൊല്ലി 2 ലോകം വിജയിക്കുന്ന സജ്ജനങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹു നമ്മെല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. അസ്തഗ്ഫിറു റബ്ബക്കും ഇന്നഹു കാന ഗഫാറാ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അസീം. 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 جددوا إيمانكم ونفروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله. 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 لا إله إلا الله.
لا إله إلا الله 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 അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ ചൊല്ലാം. എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലണം. അല്ലാഹു നമ്മുടെ മജ്ലിസ് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. എല്ലാവരും സ്ക്രീനിൽ നോക്കി തന്നെ അക്ഷര തെറ്റാതെ തന്നെ തങ്ങളുടെ ഹുബ്ബൊന്നു ലഭിക്കാൻ, അവിടത്തോടുള്ള മുഹബ്ബത്തൊന്നു ലഭിക്കാൻ കാരണമാകണം. ഉദ്ദേശങ്ങൾ പൂർത്തിയായി കിട്ടണം. രോഗങ്ങൾക്ക് പൂർണ്ണമായ ശിഫാഹ് ലഭിക്കണം. നമുക്ക് രണ്ടു ലോകത്തും വിജയിക്കണം. തങ്ങളുടെ പൂമുഖം നമുക്ക് ഉറക്കിൽ പലതവണ കാണണം. നല്ല നിയത്തോടു കൂടെ തന്നെ 41 തവണ എൻ്റെ കൂടെ ചൊല്ലണം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم
وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم
وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم.
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. وصل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكة المقربين وجميع عباد الله الصالحين والحمد لله رب العالمين. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് രണ്ട് സ്വലാത്തും കൂടി ബാക്കിയുണ്ട്. ഇൻഷാ അല്ലാഹ് സ്വലാത്തു സആദയും സ്വലാത്തുൽ കമാലിയയും അതേപോലെ തന്നെ സ്വലാത്തു സആദ എല്ലാവരും ഏറ്റുചൊല്ലണം. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് സ്വലാത്തുൽ കമാലിയ എല്ലാവരും ചൊല്ലുക. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله.
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് ഇനി നമുക്ക് ദുആയിലേക്ക് പ്രവേശിക്കാം. എല്ലാവരും കാര്യമായി ആമീൻ ചൊല്ലണം. ഉദ്ദേശങ്ങൾ മനസ്സിൽ കരുതണം. വിഷമങ്ങൾ, ദുഃഖങ്ങൾ, രോഗങ്ങൾ, പല ഉദ്ദേശങ്ങൾ, പല വിഷമങ്ങൾ, പല ഉദ്ദേശങ്ങൾ കരുതി നമ്മുടെ മജ്‌ലിസിൽ കൂടെ ഇരിക്കുന്നവരുണ്ട്. അല്ലാഹു അവർക്കെല്ലാം തക്കതായ പ്രതിഫലം കൊടുത്ത് അവർ ആഗ്രഹിക്കുന്ന കാര്യങ്ങളിൽ വിജയം കൊടുത്ത് അനുഗ്രഹിക്കട്ടെ. രോഗങ്ങൾക്ക് അല്ലാഹു പൂർണ്ണമായ ശിഫാഹ് തരട്ടെ. നമ്മുടെ മക്കൾ അല്ലാഹു തആല സ്വാലിഹീങ്ങളിൽ പെടുത്തട്ടെ. മക്കളില്ലാത്തവർക്ക് നല്ല മക്കൾ അല്ലാഹു തആല പ്രദാനം ചെയ്യട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. എല്ലാവരും നല്ല ഉദ്ദേശത്തോടു കൂടെ ആമീൻ ചൊല്ലണം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. أرحم الراحمين الملك الجبار يا راج سيدا يا صمدا يا തമ്പുരാനെ, പടച്ച റബ്ബേ, നാം ചൊല്ലിയ ദിക്റുകളും സ്വലാത്തുകളെല്ലാം നീ സ്വീകരിച്ച് ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് നീ എത്തിച്ചു കൊടുക്കണമല്ലോ. അവിടുത്തെ മാതാപിതാക്കൾ, ഭാര്യന്മാർ, മക്കൾ, പേരമക്കൾ, ജിദാദികൾ, അസ്ഹാബുൽ കിറാം, സർവ്വാംബിയ, മുർസലീങ്ങൾ, സ്വാലിഹീങ്ങൾ, മഹാന്മാർ, മശായിഖന്മാർ, മുസന്നിഫീങ്ങൾ, അല്ലാഹുവേ നമ്മുടെ ഉസ്താദന്മാരിൽ നിന്നും വഫാത്തായി പോയവർ, അല്ലാഹ് നമ്മുടെ കുടുംബത്തിലും നമ്മുടെ കൂടെ ദിക്റുകൾ സ്വലാത്തുകൾ ചൊല്ലുന്ന പാവപ്പെട്ട മുഅ്മിൻ മുഅ്മിനാത്തുകളുടെ ചൊല്ലുന്നവരുടെ കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയവരുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അവർക്കുള്ള ഖബർ ജീവിതം നീ സ്വർഗ്ഗത്തോപ്പാക്കണമല്ലോ. നീ അവർക്ക് റഹ്മത്ത് ചെയ്യണമല്ലോ. നീ റഹ്മത്ത് ചെയ്യണമല്ലോ. നീ മഗ്ഫിറത്ത് ചെയ്യണമല്ലോ. നീ പുറത്തു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നിന്റെ മഹത്തുക്കളെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ കൽബൊന്ന് ശുദ്ധിയാക്കണം റഹ്മാനെ. ആരോടും ഉറപ്പില്ലാതെ, ഹസദ്, കിബറില്ലാതെ, വഞ്ചിക്കാതെ, ഗീബത്ത്, നമീമത്ത് പറയാതെ, ആരെയും ഒരു നിലക്കും ഒരു രൂപത്തിലും വേദനിപ്പിക്കാതെ നല്ല നിലക്ക് ജീവിച്ച് ഈമാനോടെ പുഞ്ചിരിയോടെ മുത്തായ തങ്ങളെ കണ്ട് നല്ല സമയത്ത് വെച്ച് നല്ല സ്ഥലത്ത് വെച്ച് ഞങ്ങൾക്ക് നീ മരണം നീ പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നമ്മെ നമാക്കിയണം മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർക്ക് ദീർഘായുസ്സും ആഫിയത്തും ആരോഗ്യം നൽകണമല്ലോ. അവർക്കുള്ള എല്ലാ പാവങ്ങളും നീ പുറത്തു കൊടുക്കണം റഹ്മാനെ. അവർക്ക് നീ റഹ്മത്ത് ചെയ്യണമല്ലോ. നീ റഹ്മത്ത് ചെയ്യണമല്ലോ. അല്ലാഹുവേ നമുക്കുള്ള ഭാര്യ, മക്കൾ, കൂട്ടുകുടുംബാദികൾ, ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചവർ, അല്ലാഹുവേ സഹായിച്ചവർ, സഹകരിച്ചവർ, നമ്മുടെ കൂടെ ദിക്റുകൾ സ്വലാത്തുകൾ ചൊല്ലുന്ന പാവപ്പെട്ട മുഅ്മിൻ മുഅ്മിനാത്തുകൾ, പ്രത്യേകിച്ച് മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർ, അവർക്ക് നമുക്കെല്ലാം നീ അഫൂ ചെയ്യണം അല്ലാഹ്. അറിഞ്ഞുമറിയാതെയും രഹസ്യവും പരസ്യവുമായും ചെയ്തു വെച്ച എല്ലാ തിന്മകൾ നീ മാപ്പ് ചെയ്യണം അല്ലാഹ്.
നീ മാപ്പ് ചെയ്യണം റഹ്മാനെ. ശാരീരിക മാനസിക പൈശാചിക രോഗങ്ങൾ അവരുടെയും നമ്മുടെയും എല്ലാ നിലക്കും നീ ശിഫാഹ് നൽകണമല്ല. അത്തരത്തിലുള്ള മാരക രോഗങ്ങളൊന്നും ഞങ്ങൾക്ക് തരാതെ ഈമാനോടെ ജീവിച്ച് നല്ല രൂപത്തിൽ മരിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പെട്ടെന്നുണ്ടാകുന്ന അപകട മരണങ്ങൾ, മോശപ്പെട്ട മരണങ്ങളെ തൊട്ട് കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. കടങ്ങളെല്ലാം നീ തീർത്തു തരണം റഹ്മാനെ. സഹലായ വഴി നീ തുറന്നു തരണം റഹ്മാനെ. നല്ല വീട് നൽകണം അല്ലാ. ഖൈറായ നല്ല ഇസ്സത്തുള്ള അന്തസ്സുള്ള അഭിമാനമുള്ള നല്ല വീട് നൽകണമല്ല. സാമ്പത്തികമായ അഭിവൃദ്ധി നൽകണമല്ല. വരുമാന മാർഗങ്ങൾ ഞങ്ങൾക്ക് നീ തുറന്നു തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ജോലിയില്ലാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് നല്ല ജോലി നൽകണം റഹ്മാനെ. മക്കളില്ലാത്തവർക്ക് നല്ല മക്കളെ നൽകണമല്ല. തന്ന മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളിൽ പെടുത്തണമല്ല, സജ്ജനങ്ങളിൽ പെടുത്തണമല്ല. ഒറ്റ ഹറാമായ ചിന്തയോ ഹറാമായ പ്രവർത്തനങ്ങളിലോ ഏർപ്പെടുന്ന മക്കളാക്കല്ലേ അല്ലാ. ഞങ്ങളെയും മക്കളെയും നീ നന്നാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, വിവാഹപ്രായമെത്തിയ യുവതി യുവാക്കൾക്ക് അനുയോജ്യഗണകളെ കൊടുത്ത് സന്തോഷമുള്ള ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഗർഭിണികളായ സഹോദരിമാർക്ക് സുഖപ്രസവം നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, രോഗങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന ഒരുപാട് മുഅ്മിനാത്തുകളുണ്ട് റബ്ബേ. എത്രയും പെട്ടെന്ന് ആജിലായ താമായ ശിഫാഹ് നൽകണം റഹ്മാനെ. നീ ശിഫാഹ് നൽകണം റഹ്മാനെ. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനത വഖിനാ അദാബന്നാർ. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.